سڀ کان اڳ ۾ به الله ته سڀ کان آخر به الله. چي نه سائين مان گريجوئيٽ آهيان. بابا ڄٽ ٿورئي آهيان مان کي سمجهائي چڱي طرح سان مان گريجوئيٽ آهيان. خيال سان ڳالهائي مولوي صاحب. مولوي صاحب چيو ڀلي گريجوئيٽ هج الله کان اڳ ۾ ڪجهه ڪونهي سڀ کان اول الله. چي نه ڪجهه هوندو. چي بابا ڪجهه ڪونهي قرآن ۾ لکيل آهي ته سڀ کان اول الله جي ذات آهي. چي بابا مان سيٽسفائي ڪونه ٿيس. هاڻي نه ٿئين سيٽسفائي ته مان ڇا ڪيان؟ کوڙ ماڻهو نبين کان به سيٽسفائي ڪونه ٿيا. ها سائين حضرت نوح عليه الصلوة والسلام ساڍا 900 سال واعظ ڪيو ته ماڻهو سيٽسفائي ڪونه ٿيا. پوء حضرت نوح جو ڏوهه آهي. قيامت ۾ ڪيترا نبي سڳورا اهڙا به ايندا جو امتي ٻه ٽي هوندن، رڳو ٻه ٽي بس. پوء ان ۾ پيغمبرن جو قصور آهي، اصل نه ماڻهن جي پنهنجي چنڊائي آهي. چي مان سيٽسفائي نه آهيان. چيس نعوذ ته نعوذ بالله مان ڇا ڪيان الله توکي سيٽسفائي ڪري. چي نه چڱو ها ملا ائين هو بس. اٿيو ته مولوي صاحب چيس ذرا ٿورو ترس چي ڇو؟ چي ملا تون پڙهيل آهين نه؟ چي ها مان گريجوئيٽ آهيان. چي چڱو تون هڪ ٻه ٽي چار اهي ڳڻڻ ته شروع ڪر. چي ها هڪ ٻه ٽي چار پنج ڇهه ست اٺ نو ڏهه. چي بلڪل ٺيڪ آهي هاڻي ابتو ڳڻڻ شروع ڪر ابتو. چي ها ڏهه نو اٺ ست ڇهه. پنج، چار، ٽي، ٻه، هڪ، چي هڪ کان اڳتي، چي ڪجهه ڪونهي، چي ڪجهه ته هوندو، چي نه نه ڪجهه ڪونهي، مان گريجوئيٽ آهيان قرآن ڪجهه ڪونهي، چي نه ڪجهه ته هوندو نه، هڪ کان اڳ ۾، هڪ کان اڳ ۾ مان گريجوئيٽ آهيان ڪجهه ڪونهي، مان کي خبر آهي، مان پڙهيو آهيان ته هڪ کان اڳ ۾ ڪجهه ڪونهي، چي پڪ ٿي، چي بلڪل پڪ آهي، چي پوء قرآن ۾ لکيو پيو آهي، قل هو الله احد، الله هڪ آهي ۽ تون پاڻ ٿو چئين ته هڪ کان اڳ ۾ ڪجهه ڪونهي. تون پاڻ ٿو چئين ته هڪ کان اڳ ۾ ڪجهه ڪونهي. رب ٿو چئي هڪ مان آهيان.